أرست زينام منقص فيدرال سممع بريتوريا بزي مفتامو تمزابلت تግራይ نزخافة تميت ساعة حلو إلم أبو منبر ودب هزبا ويان حارن تግራይ دكتور دبرجون كبر مكاين أب خلتشحن 18 عام تمرت 65 هكتار زشفن وفرعك أبا حامد الماين ككايديون أنا بالليز خبركم تملكتي تلفزيون تግራይ الساعة زحزنا مدينات حز جميرهم زي تسفاي زينا بمغرب بمدى ملكت ቋንቋ ድማ علم طاي حقوس حابرناكم كنتنحنا طانحتكم مسانا يكون حصرتي طبطبات زعلتنا كنقدم لهم قبر كيدان ድማ ናይ زعلت مغربيتنا يا نبلوهم كسكركم يا قني اللي زايد سلام طعنا بالله كم يطنحكم ز خبركم تملكتنا نزعلت زيت مرصنا يوم استفلاليو حصرت زيناتات حيزنا قريبنا لنا نختكتاتلنا دما عدمنا ايو بروجكت هوب على $14 زواقو مدحانيت نبيرو طعنا تግራይ حجيزو مانجر بروجكت هوب دكتور إسياس حرغوت تحجز IHP كابز تبعها جوارسنا يونايتد كينغدم زترخبن لعلي $14 زواقو 27 عينت مدحانيت كم زخنه ابسلست ورداتات زوادو مبرق دما تشعت تكالات عنا زوكل مخانو قليصوم اتمدحانيت ابتحت ايكونومياو عقم نزركبو تطقمت سيفتنيت اديتاتن ህፃናትን ኣብ እዋን ስራሕ ንዘጋጥሞም ፀገም ጥዕና ካብ ትካል ወፃእ ንዝወሃብ ግልጋሎት ሕክምና ብነፃን ምሕካም ዝዓለመ ምዃኑ ሓቢሮም ነቲ ሓገዝ ተረከቡ ተወካሊ ፋርማሲ ቢሮ ጥዕና ኣይተመሰለ ብርሃ ፕሮጀክት ሆፕ ነዚ ሓገዝ መሃቦ ብምስጋን ህዝቢ ትግራይ ገጢምዎ ምስ ዘሎ ሕፅረት መድሓኒትን በጀትን ገበርቲ ሰናይ ትካላት ብውልቀ ይኹን ብውዳበ ኣብ ምፍታሕ ሕፅረት ቀረብ መድሓኒት ክነጥፉ ፀዊዖም እቲ ሕዚ ዝተለገሰ መድሓኒት ኣብ معلق خوعل كم بيرو كتتل كم زجبر دما بيرو طعنا تግራይ ገሊጽሎ ኣብ 2018 ዓመተ ምህረት ከም ክልል 1.3 ሚልዮን ህዝቢ ዘሳተፈ 65,000 ሄክታር ዝሽፍን وفري عقبة حمد الماين كم زكايد بيرو حرشان هافت تفطرو تግራይን أفليتو اتزكايد وفري شتو أخوكع أب قداماي زور كاب زوبا دوب مبراقن مقالن نزمصو لمع سراحتنياتاتن كيلاتاتن وردا هافت تفطرون معبي عقمي سلطنا تواهيبلو حلاف بيرو حرشان هافت تفطرون ايت علم برهان هاريفيو افت استوهابك قداماي زور معبي عقم سلطنا زترخبو كيلاتاتن سمي حرشان اب قصالي كال اي زور معبي عقمي كم زوسدو حبيروم توفر عقبة حمد الماين زلاق لمعتنان حادنتنان بزبل مري حساب بشم زخر سماعتات كاب 25 كساب 28 ጥር ከም ዝካየድ እቶም ሓላፊ ገሊጾም ከም ጸብጻብ በላይ ሽፈራው ጸጥታን ድሕንነትን ከተማ መቀለ ውሕስን ክኸውን ንቅድመ ምክልኻል ገበን ትኹረት መሃብ بمهاب يسرح كم زلو بيت صحفة ملشا كتما مقالة قليصو حلافي بيت صحفة ملشا كتما مقالة آيتا قبر كزابير قبر مريم من محدار كتما مقالة نسرحتي مخبار تصدتا لعلق ولحتا غيرو اب 128 تنكتاناتات اوفيسرات ملشا تمدبهم كسرحو زد البجت كمز تمدبه حبيروم اب كتما مقالة استفلالي ودابتات محبرسم مس اكالات تصدتا حبيروم بمسرحهم من كاي قبن كمز ترايون قليصو مالو تصدتان دحنتن كتما مقالة وحس كخون مناسي مس أكلات ጸጥታ ዋዲደው ኣብ 186 ቀጠናታት ስራሕቲ ምኽባር ጸጥታ ይውግኑ ከም ዘለው ገሊጾም ኣካላት ጸጥታ ብዘካየድዎ ሃንደበታዊ ተፍትሽ ካብ ቀለል ተጽዋር ክሳብ በላሕቲ ነገራት ኣብ ቁጥጥር ከም ዝወዓሉውን ኣይተገብሩ እግዚአብሔር ገብረ ማርያም ሓቢሮም أب وردا أبرقلي يجلا بمتحوار محبراو رديئة تግራይን بروجكت حنباشا نعلمن أب محواي هافت تفترو وعلا تساليتو أتحباري قجلة دني لمعات وردا أبرقلي يجلا أيتم مبرحتو خالايو برست هافت تفترو داقمنا بنبرن مملاس سوميان هزبن توديبهم كسرحو أتحساسيبهم حلاف زفر قطبا لمعات وردا أبرقلي يجلا أيتا علمايو قبر مريم بسنكب لعلي تግራይ استفت أمن جونوسايدا وكينات أب لعلي هافت تفترو زبتصح كبيد برست
برست نابز نبرون مملاس زعلم إيلهم بعلموا دن لمعات محبرة وردي التجري أي تجر ما يحلفهم برست دني زت إيف محبرة سب بمفطر درك إذا تصور قط أباك هلو محبرهم حلف نتاك تفت سمية إيلهم حضرت زينات الساعات زازمنا لوام قبل كده مساكم صنيحه زينات التلفزيون تقرا حزون كقصل اليوم سنه نلوام بمسكان بزرزر نمراينا بزحرنا يوم زعواتة كسكركم منقص فيدرال سممع بريتوريا بزي مفصامو تمزابلتي تግራይ ንዝኸፈት ጥሜት ሳጥሕሎ ኢሎም አቦ መንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እቶም መንበር ህጹጽ ጣውዒት ንህጹጽ ሰብአዊ ምትእታው በዝብል ናብ አቦ መንበር ኮሚሽን ሕብረት አፍሪካ መሐሙድ ዓሊ ዮሱፍ ኣብ ዝለኣኽዎ ደብዳቤ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ተመዛበልቲ ኮኔልካ ዝፍጸም ዘሎ ጥሜት ህጹጽ ኣቓልቦ ይሓትት ኢሎም ገብረ መስቀል ኪሮስ ዝርዝር ኣሰናዲልና ኣሎ ኣብ ትግራይ ዝርከባ ማእኸላት መዕቆብ ተመዛበልቲ ሕጻጽ ሽረ ዓድዋ ዓብይ ዓዲ ዓዲግራት መቐለን ወዘተ ብኣማይታ ሸሓት ዝቁጸሩ ሰባት ራብዓይ ዓንቀጽ ስምዕ ፕሪቶሪያ ብዝጥሕስ ስርዓታዊ ጥሜት የጋጥሞም ኣሎ ኢሎም ኣቦ ወንበር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብጥሜት ኣካሎም ማሲኑን ተዳኺሙን ዓጽሚ ዝተረፉ ወገናት ግቡእ ሕክምና ዝተሓረሞም ቆስሎም እውን ኣደዳ ጽንጽያ ዝተቃልዑ ዜጋታት ብዙሓት ምዃኖምን ከም ሳዕብዮኑ ድማ ህፃናት ብዕሸሎም አረጋውያን በብሰሙኑ ህይወቶም ይስእኑ ከም ዘለውን እዚ ድማ ኣብ ስምዕ ፕሪቶሪያ አንቀጽ 4 ንዝሰፈረ ነጥብ ዝተሓሰ ምዃኑ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጾም ሕዚ እውን መንግስቲ ፌደራል ንስምዕ ፕሪቶሪያ ብምጥሓስ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ተመዛበልቲ ዝተጠናኸረ ጅምላዊ ጥሜት ክቕጽል ይገብር ከም ዘሎን ኣብ ክንዲ ህጹጽ ሓገዝ ዘቀላጥፍ ስራሕ ምስራሕ ናብ ሓቃውነት ዘይብሉ ክስታትን ፕሮፓጋንዳን ምእታው እቶም ኣቦ ወንበር ኣብርዮም ዛጊት ትርጉም ዘለዎ ደገፍ ክገብር ዘይከኣለ ኮሚሽን ምሕደራ ስግኣት ሓደጋ ፌደራል ስቃይ ተመዛበልቲ ብዝኸፈአ ኣብ ዘጋድዱ መግለጽታት ፕሮፓጋንዳ ኣድሂቡ ከም ዘሎን ስቃይ ወገናቶም ኣደንጊጽዎም ሓገዝ ንምግባር ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ እውን ንህዝቦም ሓገዝ ምግባሮም ከም ገበን ተቆፂሩ ከፈራርሖምን ከሸቁሮምን ተራእዩ ኢሎም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብጥሜት ንዝተጎድኡ ወገናት ንምድጋፍ ሓገዝ ዘተኣኻኸቡ ቲክቶከራት ብምፍራህ ንግዳያት ጥሜት ኢሎም ዝኣከብዎ ብዓሰርተታት ሚልዮን ዝቁጸር ብር ናብ ሒሳብ መንግስቲ ፌደራል ከእትውዎ ተገዲዶም እዮም ክብሉ ከም ኣብነት ጠቂሶም እቶም ኣቦ ወንበር ብመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ናምበረበቶም ክምለሱ ዝግብኦም ልዕሊ 1 ሚልዮን ወገናት ሕዝውን ኣብ ከቢድ ጸገም ይርከቡ ዝበሉ ኣቦ ወንበር ውድ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ነስምዕ ኣብ ምኽታም መንጎኛታት ዝነበሩ ኣካላት ብቕልጡፍን ፍሉይ ኣቃልቦን ክርእይዎ ጸዊዖም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ደብዳቤኦም ህጹጽ ሰብኣዊ ሓገዝ ተበጻሕነት ክህሉ ጉዳይ ዝውሃብ ሓገዝን ተበጻሕነቱን ዝምልከት ናጻ ምርመራ ክካየድ መንግስቲ ፌደራል ዘካይዶ ዘሎ ገደብ ምትእኻብ ገንዘብ ዜጋታት ወይ ድማ ዲያስፖራ ተበግሶ ሓገዛት ገበናዊ ምግባር ከብቅዕ ህዝባዊ ተሓታትነት ክረጋገጽን ብድምሩ ስምዕ ፕሪቶሪያ ብምሉእነት ንምትግባር ቅልጡፍ ስጉምትታት ምውሳድ ኣድላይ ምዃኑ ኣስሚሮምሉ ዝተወረረን ብሽም ኢንቨስትመንት ተወሲዱ ኣብ ስራሕ ዘይውዓለን መሬት በኣግባቡ ክመሓደር ይግባእ ክብሉ ቴሌቪዥን ትግራይ ዘዘራረቦም ነበርቲ ወረዳ 70 እንደርታ ገሊጾም ቤት ጽሕፈት መሬትን መዓድንን ተወረዳ በወገኑ ኣብ 3 ኣዋርሕ ጥራሕ ኣብ ክልተ ጣብያታት 32.9 ሄክታር መሬት ከም ዝተወረረ ብምግላጽ ካብዚ ድማ 16 ሄክታር መሬት ናብ ባንክ መሬት ክምለስ ተገይሩ ኢሎም ሰባጋድስ በላዩ ናይዚ ትሕዝቶ ዝርዝር ዘሰናደልና ኣብ ሕሉፍ ዓመታት ኣመራርሓ መሬት ምሕደራን ዝምልከቶም ኣካላትን ገለገለ ነበርትን ደላሉን ብምዃን ቤት ምኽርን ህዝብን ዘይፈልጥዎ ብዘይ ሕጋዊ መንገዲ መሬት ተወሪሩ እዩ እዚ ውራ መሬት ተጻሪዩ ድማ ብስርዓት ክመሓደር ይግባእ ክብሉ ዘዘራረብናዮም ነበርቲ ወረዳ 70 እንደርታ ጣብያ ማይ ዓለም ሓቲቶም ጠቕላላ መን ይተዓዲልዎ ተይላ ኣነ ኸ ዝፈልጦ ሰብ የብለ ናዚ ጣብያ ዚስ እገለ እዩ ወዲ ገረ ማይራምዲ ወዲ ወልደ ማይራምዲ ተዓዲልዎኒ ልብል ኣይንፈልጠኝ መሬት ትውረርሎ بمن بجنزب شوط الله الدلال بهان نجر يلي خزي حرقو لا نخذي بزح طريقنا هنا يخونا يدفت كيف تنر يكلنا بوتا فتسقيلو كان عد وسائل تزرفه
أو زوجت زيني معت مريتي لك الله دي حقا مهتم دي حقا مريت نختش حشم من تلاقر خشكا خزي سرح له بيجي ظرف كوي مهتم يا خزي بيجي أنقول لكم أنتم قولوا ما ندلل كوي مهتم حزبون يا خزي مهتم يقارب بيرو اللي قلنا نرى ها فاتم يوم وريرا وزي حقا وسنة تداليو تصاريو أو إد قصصر هزي من قستي توعي لقن يخوني للتكال لخالي إتر حلافي من محضار مريت طاويا ما يعلم قبر سلاسي حقوس قدم كل بزنور مرار حال على غلطشح استشنشنا مريت نزي حقاو سبات بشم انفستمنت دما حقاو مركع استلابسو اسات 10 عامات نابسرح زي اتو خلت فابريكان 24 هوتيلين بيت بلع حويسو اسات 150 تكالات اب طاويا ما يعلم تعجيل إلام تنبراوي خبابي 160 هكتار يو توريرو لنا صنعت لحزنايا طاويانا مالتي تقلالا خبابي ياو خلت شح سبل اكل نيو لميتي حنساي خبابي ياو بإنفستمنت تحازو بوتاي مالت حلافي بيت صحفت مريتن معدنن وردا 7 اندرتا ايت كيروس تسفاي بوغنم ابتا وردا كاب زركبا 24 طابياتات اب خلت طابياتات طرح من 3 وارح قداماي دهساس 32.9 هكتار مريت زتورر كم استنصرن كابز دما زاغيد 16 هكتار مريت نا بانك مريت اتاو بمغبار ابت وراس تساتفو 41 سبات نا بتحتاتنت مسغار كم زسراح قليصم حزي استورر مريت بسب ري خلنا 139 دحر 16 وسخنا لنا بهكتار كره خلنا 32.9 هكتار زي استورر مالت تتصنع او زي تساتف تورا مريت تساتف اكلات ونيو 41 سنه مصنعنا يوم مالت كاب 16 هكتار كعتمليش مالت 16 هكتار كافتو زني 32 لنا 16 زي تملسخ او وحدات طبيعي زي ابز سلسته واحد صنعنا يعني كم كالوت اب حجز الراي قدايات يرجع زمن زي بلو يزول دما حلافي دايركتوريت مريت من محدار تግራይ اي تجبري هو تخلمدن على 40 حسابات تبزي حقاو منقدس تانصن ستوررن كفرسو كملسون كقصعن تغيرو كوينو غنا تمليسو زي حقاو هنصتن ورا مريتن تطو كبل اي خالن دحر مبال اب خلت شحن 18 عامه مرت بزتتايش حيل عمام حق نسرعه نمرغاص سقمتن موسادن تحتاتنت نمرغاصن مدب تتحيزي لهم مالت وسينا انا قلت 20 هكتار زاكلست تمليسي بامنت قلتونا ولاو سوال ازواتاتون 41 شح زاكل بدا تحسب كفرسك ملس قصعون تخالو كنهات الله ناي حجز حتت كحتتيو زصر ነገር كصريو زي فتحاو ነገር زكايد اكالونو تحتات مخانه يترفون بمنصر تغبراو سرحت منقسقاس انفستمنت وردا 7 اندرتا 298 سبهافتن انفستمنت بحقاو منقد زوسدو زاغيد 20 تاو طرحنا بسرح كم زاتو مرداتات اتوردا يملاختو بصفحات يرأى زلو مدحانة تلامدة رخصي تمحلالفتي حمامات نمكل خالن نمكو زارن توادد زعري يدليل له كومبرنسيف سبيشالايزد هوسبيتال عيدر الهوسبيتال لمكل خالن نمكو زارن رخصي تمحلالفتي حمامات نسومات عنا سلطنا انتهبيو نزقاليتو قبر مدن تولد مدنيو نايزي زرزر معربينا ريفرال هوسبيتال عيدر بصفحات يرأى زلو مدحانيت استلامده رخص استفلاليو تمحلالفت حمامات نمكل خالن مقصارنا رهيبو نسو مياتعنا ات هوسبيتال سلطنا هيبو افتي هوسبيتال فوليك الى حكمنا تنسن مهصنن دكتور هاليتكان فوليك الى حكمنا هصاناتن اباصحن دكتور نغوس صقاين اتي زغادر زلو رخص تمحلالفت حمامات نمكل خالن مقصارن حبرتسب اول كان كبابياون صريت كغبر سميات عنا دما غوبو مرمران حكمنان كغبرو استوادد صعر كم زدلي زربو عيدر هوسبيتال بزحت حكمت له سلازي تو هوسبيتال وشت زغاطم رخصتات بزح غزيتهم رخصتات ني مدحانيس استلامود يخونو مدحانيس استلامود تخينوم كعا التفلالي مدحانيات مكيركا زي يسرح يخون سب ممارس يسن مالتي كندكينات زاكل زفرحي انتي مايكروبيال ريزيستانس بحال مالتي ناتلامودو يخدو حد غزي نتحكامي تو عينت مدحانيت يطفك سلازي طنقاقي يدلي يزو دالنا سبيسيفيكالي اب ناي چقلا حزانات ايسيو ادلت ايسيو زرئيو مدحانيت تلامودو رخصتاتلو سا هوسبيتال ولا داي غبرنبر كم حبرتسب ግን ترخص مكلخال سفيحو نا تحت وردنيو طريتنا محلاو أبتم زيت ديو على سيرفيس ديو عداقة ديو ماسك مقبار دخونا زسقنا نقر تهليو كم تعنا سوم ياون تحمام دم فليتنا أدلاينتنا مدحانيت كنجيمنا مرمرها تكاينا مدحانيت باقوا كنهونينا حكيم زعزوزو خون اللو مدحانيت كو هاوز اللون
ሰባት ጽውሎም ከይዶም ካብ ፋርማሲ መድሓኒት ክወስዱ የሎምን ሰልጠንቲ ሰብ ሞያ ጥዕና ብወገኖም እቲ ስልጠና ኣብ ምክልኻል ረኽሲ ሞያዊ ክፍተት ዝመልእ ዓቕሚ ከም ዝረኸቡን ኣብ ባይታ ወሪዶም ሕብረተሰብ ዘሳተፈ ወፍሪ ምክልኻል ከም ዝገብሩን ይገልጹ ወሳኒ ነገር እዩ ረኽሲ እንድሕር ደኣ ተኸላኺልካ ኮይንካ ብዙሕ ነገር ትሪፍካ ኣለኻ ማለት እዩ ካብ ኢኮኖሚካሊ ክሳራ ዘይተደለየ ወጻእትታት ትቕንሰሉ ኣለኻ ማለት እዩ ስልጠና ወሲድና ኣለናና ወሪድና እውን بدم بخنصار حلو خنزلنا يتردي زلو وليد ساعات أديتات نرئينا نحنتي ولاد شديش شوعت ملعتي موتو زي ولاد رخصي بفتار دمبر نتعدى زوس خلا نجر يلا زي ما درخزيئة إن لو ما أنت راح زي خنا تدقاقة ما تكون مو كافتنا سعنتنا نايت حبرة السبنا شخمي زلو شجرات كك على اللي زبل إمنت بتعمل لني تعبين رخصة محلالة حمامات المكل خالد مقود صارن ودبت عن عالم ذخرت يبوكاب صرح لهم زلو مدبات عنا مخاون تجلسو بيرو مناسي تجراي مس يونيفرسيتي مقالة بمتحبر هلو خناتات مناسي تجراين مواصفات زنفت فنتو كارتا عداليو بمتحبر تكال جبار سنة النوتات هلو خناتات مناسي تجراي زلو عدلات فتناتات زدسس مدرسة ستون تساليت اللهم يوهانا والله بيرو قداي مناسي تجراي مس يونيفرسيتي مقالن تكال جبار سنة النوتات بمتحبر عبه هلو كناتات مناسي زلو عدلات فتناتات بزبل مري حساب مدرخ مخكر ساليتهم اتمدرخ مخكر بمتحبر بيرو قداي مناسي يونيفرسيتي مقالن استتصنع هلو كناتات مناسي مواصفات زنفت فنوتا كارتا زدهبه خمس خونه تجليتهم افت مدرخ استساتفوا وجنات ابز حز اوان نمناسي تتقام زغبر تطح بايتا بزي مهلايو مناسي اب كبيت صقم كم زلو يገልጹም بفلاي فتنا سرح الفترة زولو صقم تخرتي من عند حدا سرحنا الخوينات منسي كاب سدت كنا ناقفون خلينا كاب استفلالي صقمات مالت كاب استفلالي ولفتات كنا اتيصلو نسرح عند حدا تفطير له خاوص صقم زي كوص سلازخل ابزي تخرت جيرنا كم منغستون مرحو كم سيكتورات ونتواديدنا نتمنسي كنا دحنولو نخل غيزه حزي لنا نوصل مالت ناي مويا ناي كلت سلطناتاتون يدليو يتمنسي بتوسخون حزنا بصراحه قسامر ندحر كوينون مسرح بوتا اللقاح ون يدليو منسي حلاف بيرو قداي منعسي ايتي حيش سباقادس مس مداركتا اكلات بمتحبار هلو كنتات منعسي تجراين مواصئون زنفت فنوتا كارتا تنصيرو كم استدالوا قليصهم بز لاين مسصنعنات منيسي زلو هلو كنتات بنصور كنفلطو كيلنا تناي منيسي صقم تناي منيسي حتو دليت انتاي مخانون مستردئنا እሱ መሰረት ዝገበረ ኩሎም መዳርክቲ አካላትን መንግስታውን ዘይ መንግስታውን ትካላት ከምኡውን ናይ መጽናዕቲ ማእከላት ኩሎም ትኩረት ገይሮም ዝኸዱሉ አንፈት ንምሓዝ ይሕግዘና እዩ ዝበልናዮ ፍኖተ ካርታ ኢና ዳሪና ዘለና ማለት እዩ ዳግመ ሕወይትን ህንጸትን ትግራይ ዝረጋገጽ ሕወይት መንአሰይ ትግራይን ትረጋገጽ ከም ዝኾነ ድማ አይተይ ሓይሽ ስባጋደስ ገሊጾም አካየድ ስራሕ ትካልነታትን እኖታት አይተሸናፋስ መላሽ ከም ሲቪል ማሕበረሰብ በመሰረት እቲ ፍኖተ ካርታ ሓበራዊ ስራሕ ብምስራሕ ዘላቂ መዋጾ መንአሰይ ንምቕማጥ ምስ ምልከቶም መንግስታውን ዘይ መንግስታውን መድረክቲ አካላት ከም ዝሰርሑ አረዲዮም ብተናጸል ካብ መጓዓዝ بحاجة لمخاد يو سند ومسارات أو الخون ملعلينا سوي خون مالتي إحنا أول هم تكلم محبر النوتات أفتم نصرح مسرحتنا كله بجوحات صراحة نصرح ملو زي أجندة زي أمنا من أسي نصرح نجار سند زي مسارات غيرنا لا تمها خرنا مسلم الكتونا من استعكال بحاجة خوينا كنسر هي قال لاتي تي تدالي زلو فنوتا كارتا هلو كنتات من أسي استرد أبو مخانو تقم من أسي كفتح تسويتي قبار الليلوم هافتاتنا زركابن هافتاتنا خمية تأخيبنا أفتم حاجز اليوم مناسي في الله صرح علوز خونه مناسي استفل عليه محبر قطعي صقمات استقالوا مناسي تايك صرح له بقلت إذا قمت ناي مسألة 10 عامات أميتو واستحنص أو يدما استسرحه فنوتا كارتا ايو مصنعتاو صحف زقرو مهورات يونيفرسيتي مقاله بزيكا بيرو قداي منعسين تيفيتن اب كلهم ابيات عيه منغستي منعسي تخرت زغبرت من فنوتا كارتان كم زيبلن بزي دما منعسي كتقمول زغبا عدل تحت كم زخونن ارديوم ممهرن تمرامارن يونيفرسيتي مقاله دكتور ملعكو تسفاي ሚኒስትር ማይን ኢነርጂን ኣብ ዞባ ምብራቅ ትግራይ ንሓረስቶ ተጠቃሚ ዝገብር ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን ተጠቃሚ ዝገብር ፕሮጀክት ተፋሰስ ፀባዓይና ንምትግባር መጽናዕቲ ከም ዝዛዘመ ኣፍሊጡም
تمصنعتي ناب تغوار مشرف دما مس مداركت اكالات زتا اساليطلهم قبر مدن تولد مدن بزرزر داسولا ሚኒስተር ማይን ኢነርጂን ምስተፈላለዩ ሓገዝቲ ትካላት ብምትሕብባር ንተከዘ ተፋሰስ ሓዊሱ ኣብ 5 ተፋሰስ ዝሰርሕ ፕሮጀክት ብራይት ዝተፈላለዩ ስራሕቲ ልምዓት የሳልጥ ከም ዘሎ ኣፍሊጡ ናይዚ ኣካል ድማ ኣብ ዞባ ምብራቕ ትግራይ በኩናት ዝዓረቑ ከባብታት ብዕቀባ ሓመድን ማይን ንምሕዋይ ኣካል ተፋሰስ ተከዘ ዝኾነ ፕሮጀክት ተፋሰስ ጸባዓይና ናብ ተግባር ንምእታዊ ስራሕ ከም ዘሎ ኣተሓባባሪ ብሄራዊ ዝተዋረደ ምሕደራ ሓይል ሰብ ሚኒስተር ማይን ኢነርጂን ዶክተር ብዙነህ አስፋው ይዛረቡ የፕሮጀክቱ በጀት 45 ሚሊዮን አካባቢ ነው። ነገር ግን ይሄ ለአምስቱም ቤዚኖች ነው ሚሊዮን ዩሮ ነው። ለአምስቱም ተፋሰሶች የተከፋፈለ ነው። በርካታ ስራዎች አሉ። ፕሮጀክት ብራይት ንሓሙሽተ ተፋሰሳት 45 ሚሊዮን ዩሮ መዲቡ እዩ ዝሰርሕ ዘሎ ናብዚውን በቲ ዝቀረበ ትልሚ መሰረት በጀት ክምደበሉ እዩ ንሕና ንኣብነት ዕቀባ ሓመድን ማይን ይካየድ እንተተባሂሉ ኣድለይቲ እታወታት ኢና ነቕርብ ንኣብነት እቲ ዘድሊ ሲሚንቶ ሓፂን ወይ ካልኦት ክኾኑ ይኽእሉ ብተወሳኺ ንሰብ ሞያ ገንዘብ ንኸፍል ማሕበረሰብ እውን ናተይነት ክስምዖ ኣብቲ ልምዓት ክነሳትፎ ኢና የኔ ነው ብሎ እንዲቀበለው የጉልበት አስተዋጽኦ ይኖረዋል በአብዛኛው ኮሚኒቲው ማለት ኣብ ወረዳ አጽቢ ከባቢ ጸባዓይና ኣብ ፍግረ መሬት መጽናዕቲ ዘቕረቡ ኣይተሓበኖም ኃይለ ስላሴ በሰንኪ መጉሕጉሕ መሬት በብዓመቱ ካብ ሄክታር 4 ቶን ልሙዕ ሓመድ ብውሕጅ ናብ ካልኦት ሃገራት ከም ዝውሰድን ኣድለይቲ ስራሕቲ ሕውየት ክካየዱ ከም ዘለዎምን ይምዕዱ እስካብ 300 ቶን ፐር ሄክታር ኤሪያ ፐር ይር ብዓመት ማለት እዩ ኣብዚ መፋሰስ ውሽጢ ቲ ሓመድ ናይ ምንቅስቃስ ወይ ደሞ ሴድመንት ፍላክስ ንብሎ ነገር ኣሎ ካብቲ መፋሰስ ልወጽ ደሞ እንዮ ካብቲ መፋሰስ ልወጽ ለኣብነት እስካብ 4 ቶን ፐር ሄክታር ኤሪያ ፐር ይር ብዓመት ይወጽ ማለት እዩ እዚ ማለት ተከዘገሩ ያው ካብ ሃገር ይወጽ ማለት እዩ ንታሕቲ ይኸይድ መሊስና ላይ ነግኒ ሓመድ ልኸውን ስለዚ እዚ ደሞ ማዓት ተጽዕኖ ናይ ሴሎተር ኮንዘርቬሽን ወይ ሓመድ ማይ ዕቀባሎ ምግራበሎ ንሳት ጋጽ ደሞ ስድጋጽ ምክልኻል እዚኦም ኩሎም ተጠሚሮም ነቲ ተፋሰስ አልሚዕኻ ላብል ኖሮ ምምላስ መርታማነት ሙሳኽ ልትፈላለየ ደሞ ለኢኮኖሚያዊ ለኸባቢና ለውጠልና ለኽእል ምዃኑ እዩ ትመጽናዕትና ለሪ ነቲ ጸገም ቀልጢፍካን መፍታሕ እቲ ፕሮጀክት ስርሑን ምጅማር ምድላዋት ከም ዝተወገኑ ኣተሓባባሪ ፕሮጀክት ብራይት ተፋሰስ ተከዘ ዶክተር ብርሃኑ ጉሩም ይገልጹ ጸባዓይና ተፋሰስ ብልብል በዋናነት ኣብ ኣጽቢ ወረዳ ዳብ 73% ዝሽፍን እዩ ኣብ ክልተ ውላዕሎ ክልተ ጣብያታት ዓዲ ቅሳን ካብውን ኣብ ጽራ ወንበርታውን ሓንቲ ጣብያ ዝሸፈነ እዩ ቀልጢፉ ትስራሕ ምጅማር እዩ ህዚ ግምገማ ዝካየድሎ ማለት ስለዚ ኢሚዲየትሊ ስራሕ ንምጅማር ይተሓሳብኒ ኣብ ትግራይ ንካልኦት ከባብታት መርአያ ዝኾኑ ስራሕቲ ሕውየት ሃፍቲ ተፈጥሮ ከም ዝተወገኑ ዝሓበሩ ላዕለዋይ ኣመኻሪ ሚኒስተር ማይን ኢነርጂን ዶክተር ሚካኤል መሓሪ ኣብዚ ፕሮጀክት እውን ተመሳሳሊ ስራሕ ንምስራሕ ዘለዎም ተበግሶ ይረዱ ብራይት ፕሮጀክት በአምስት ተፋሰሶች ላይ የሚከናወን ስራ ነው እንግዲህ ተከዘ ተፋሰስን ጨምሮ ማለት ነው ብራይት ፕሮጀክት 5 ፕሮግራማት ዘለዎ ኮይኑ ኣካል እዚ ዝኾነ ተፋሰስ ተከዘ ብመንግስቲ ኔዘርላንድን ሕብረት አውሮፓን ዝሕገዙ ስራሕቲ እዮም ኣብ ትግራይ ኣብ ዝሓለፉ ዓመታት ብዙሓት መርኣያ ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን ተኻይዶም እዮም ሕዝውን ነዚ ኣጠናኺርና ከም እንቅጽል ተስፋ እገብር ሌሎቹ የሀገራችን አካባቢዎች ምሳሌ ሆኖ ያገለገሉ የተፋሰስ ስራዎች ምሳሌ የነበሩ ስራዎች ናቸው ያንን አጠናክረን እንደምንቀጥል ተስፋ አደርጋለሁኝ ዜና ዝዕለት ብዲኤስቲቪ ሳተላይት ከምኡን ማሕበራዊ ሚድያ ፌስቡክን ዩቲዩብን ቴሌቪዥን ትግራይ ዝመሓላለፍ ዘሎ ንዓና መረፅኩም ምሳና ስለ ዝኾንኩምን ኣዚና ነመስግን ናብ ጸብጻባት ቢዝነስ የከስከረኩም ድሕሪ ሓጻር መሰጋገሪት ናይ ዝዕለት መቕረቢና ሃፍቱ ገብሩ ክትረኽብዎ ኢኹም يمسجن زايد سلام طعنا هبلي زغوركم تملكتنا نزعلت زي زحرنا زيناتات بيزنس حيزا قريبا لكم مكتتالكم عديما اب نشتي مريت فلسي بمبزح وحسنا مغبي مرغغاص كم زكال اب كتما وقرو قومتن جيصن تخلطات بمبزح ناب عداغا زقربا دو غليصن غبر እግዚአብሔር ገዳሙ مستندو صنحت كيرلو أبا كتم وقرو أبا كتم حرشات وافيرن قومت تخلطات نايجيز تخلطات بمبزح ناب أداقا بمقراب نابر إنم محياش زيسأرها زلوين وزير علم بناي بعلن تبقسو أبا جزاك راي خوينن هيوتن مقيار أبا نشتي مريت مقبو حسنان مرقات يسعرها كم زلوها ردين دجمرنا لكونتات أو عصوان كبانيو أو عصوان كبان
حملي حملت الزرق لا تهاله يوج نيرنا بشكار دنش قسطا سالاطا زرينا السو فلس نشط نيرنا عداقه ده حرب أولى جرنا إنا وشتنا لا تلع على دسولنا لنا مالت إن تخلف فقر بتعمي دسل لكي حدا خطرية اللي خلع عين خير دسي ليفل قال أي كلها عندهم وليو أو زي كوينكس تشتسي أنا جرس صبوا أيرسل الخونة عندهم وليو خاورنا فقر لك بقى ولا عمالتي تخل مالتس ولا عمالتي وما تخل سلال سرح حامد رجي في سرح دخوعيك أمو مولو سلست عينة حامد غير السرحة حشوا ويكع حامد لسلوس كاو دخعي نفيا سلستي قميمة لافيس تالتيا كاو زريئة الزرع أخو تخلي بالزرع تخلى الليو أبو على تكل زرع الليو مريتن أخل ما ينزحازو كفالات محبرة سب أبا كم زعين سراح توافيرهم نابر من ملوات كسور حكم زقب أون ويزور عالمي معدام أبو كاري تخوينو 100 قرشينا نشوطو بنا تخوينو 100 قرشي الخونا خافت خالي إلا لا أنا قني سئل شوطو مالك عمزي أجيرة زي أد حركة وناجي صفر متخون الليلة عامل للوم أفروا جز لخونا مرسنا للوم جن عمسنا هذا بتعمي تسرح زي مالتيو حدا ما ينيو ما يتفي قال أي حامد ونلو خويتهم كاو أخرى خصل القلو بقى نو على مسكت أقامو لحبرة تسوون كت أقامو هالسر حلو زلوا بوتا أبجز خراي مخانو نسرحن كمزة جمال لنز جلس أخوينا إذا ملكوس عكال انت فتح لنا ما كابزز بلس أز حاش سرح كم سرح حبيران بوتا نحر الرخيبة أسفيح صرح يلدلي أسفيح صريحة نبعلي نبت سبي نحبرة تسوون كسلتن كما يلدك أنشتي خسلتن يلدلي مخنياتس بحلف اللي دك أنشتيو مالتيو أسلتينا خعبي يلدلي مالتي أتحبابر كسم حرشة وقرو أيساتو الدابرة بوغنم ويزر ألم أبي من رقاص حملوا المعاس عاوي جدا كم زلون بمحبار زلون نايبوتات أجن مفتح دما مزملكوتهم أمرار حتى كتما نسرح لنا علم عاوزي هستعيد دك أنستيو كل سرحة خمس سرح دك أنستيو منم زحين كلانز كم زيلو طريقنا مالتي تو حملوا المعاتون ناي كلايمت تشينج سرحتون أي حدا تزعبي أيو حتى لو تطرحنا الأمبر أفتناي كلايمت كا أيام مغيرون العالي لو طلعوا مالتي تناي بوتات أجم بتخكل اللو أي مالتي حزناتا بقى خمي قرنا نفتحه زبلون مس زميل كوت أكل أمر دقنا ركب بوتات يتوهي باقن أسفحان بتخكل إنها بتكنك زحلون تلمع ኢትዮጵያ ንነጠፍቲ ቲክቶክን ካልኦት ነጠፍቲ ማሕበራዊ ሚድያን ግብሪ ክኸፍሉ ዝድንግግ ረቂቕ ሕጊ ዕላው ገይራ ቲክቶክን ዩቲዩብን ካብ ዝኣመሰሉ ማሕበራዊ መራኸብታት ኣብ ዓመት ልዕሊ 2 ሚልዮን ብር ዝረኽቡ ሰባት ንጥፈቶም ከም ንግዲ ተቆፂሩ ግብሪ ክኸፍሉ ዝጠልብ ረቂቕ ሕጊ ተዳልዩ እቲ ረቂቕ ሕጊ ብሚኒስተር ፋይናንስ ዝተዳለወ ኮይኑ ፈጠርቲ ዲጂታላዊ ትሕዝቶታት ካብ ምልክታታትን ስፖንሰርሺፕን ሓዊሱ ካብ ዝተፈላለዩ ምንጭታት ዝረኽቡ ኣታው ዘነጽር መዝገብ ሒሳብ ክሕዙ ይሓትት ኣብ ሓምለ 2017 ዓመተ ምህረት ኣብ ዝወፀ ኣዋጅ ግብሪ ኣታው ፈጠርቲ ዲጂታላዊ ትሕዝቶ ንመጀመርታ ግዜ ኣብ ዝርዝር ከፈልቲ ግብሪ ሰፊሮም እዮም እቲ ሓዱሽ ረቂቕ ድማ ኣብቲ ኣዋጅ ተቐመጡ ድንጋገታት ብዝምልከት ዝርዝር ዓንቀጽ ዝሓዘ እዩ እቲ ቅድሚ 5 ኣዋርሕ ዘጸደቐ ኣዋጅ ካብ ምፍጣር ዲጂታላዊ ትሕዝቶ ኣታው ዝረክብ ውልቀ ሰብ ወይ ትካል ግብሪ ክኸፍል ከም ዘለዎ ይድንግግ ፈጠርቲ ዲጂታላዊ ትሕዝቶ ከም ዩቲዩብን ቲክቶክን ካብ ዝኣመሰሉ ኣገልግሎት ዘርግሐ ቪድዮ ከምኡውን ከም ፌስቡክ ዝኣመሰሉ ማሕበራዊ መራኸብታት ተጠቒሞም ኣታው ዝረኽቡ ውልቀ ሰባት የጠቓልል ከም ካብ ፖድካስት ከምኡውን መድረኻት ቀጥታው ዘርግሐ ኣታው ዝረኽቡ ኣካላት እውን ኣብዚ ዝርዝር ሰፊሮም ኣለዉ እቲ ረቂቕ ሕጊ እዞም ውልቀ ሰባት ወይ ትካላት ካብ ዝረኽብዎ ዝኾነ ኣታዊ ግብሪ ክኸፍሉ ምዃኖም ይጠቅስ እቲ ኣታዊ ብጥረ ገንዘብ ወይ ብዓይነት ክኸውን ከም ዝኽእል እውን زحبر እዩ ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሽርፎ ጻዘር ሰደቃ ንክትከታተሉ እንግደኩም ሰላም
لومي 22 تحساس 2018 عامت مرات اب استخايده بريمير ليج كعسيد ኢትዮጵያ ጋንታ መቀለ 70 እንደርታ ኣብ ልዕሊ መጋጥምታ ኦሜድላ ስፖርት ክለብ ዓወት ተመዝግባ ኣላ ተዓወት ንኻላይ ግዜ ዝተመዝገበ ዓወት እዩ በዘቢልና ናብ ጸብጠባት ስፖርት ዝዕለትና ከነስክረኩም ዝኸበርኩም ተመልከትና ሓበሬታታት ዝዕለት ስፖርት ሓበን ካሳይ ከቅርበልና ሓበን ክትርኽቡ ኢኹም ድሕር ሓጻር መሰጋገሪ سلام طنا بلي كما يتولو تخاتلتنا زايد وني مسجن قطمات كوسيد ኢትዮጵያን خلوت زعبات سبورتن زحاز زينانا كاب ساعات جمير يقرب سنه مكتال اب قطمات وانጫ بانكي انبسا اب قطمات وانጫ مسبو بلص ውጽኢት ንምዝጋብን ናብ ዓበይቲ ጋንታት ንምስጋርን ኣብ ጻዕሪ ከም ዝርከቡ ተጻወቲ ኩዕሶ እግሪ ምድረገን ሽሪ ቢ ገሊጾም ኣለው ምስ መረስ ኃይለ ዝገብሮ ጻንሒት ከም ሰብ ቀርብ እዩ ኣብ ጸወታ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ካብ ዝሳተፋ ጋንታ ትግራይ ሓንቲ ዝኾነት ሽረ ምድረገነት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኢትዮጵያ ብዘውፅኦ መምርሒ መሰረት ትሕቲ 20 ዓመት ዝዕድሚዮም ተጻወቲ መልሚላ ውድድር እውን ጀሚራ ኣላ ናይ ነዊሕ ዓመት ህልምን ብቀንዱ ድማ ተካኣቲ ስፖርትያት ኣብ ምፍራይ ኣብ ዝግበር ጻዕሪ ስልጠና ትሕቲ 20 ዓመት ሓደ ኮይኑ ጋንታ ሽረ ምድረገነት እውን ናብዚ ተግባር ከም ዝኣተወት እዩ ተገሊጹ ዘሎ ሬድዋን ሳልሕ ሳይሞን ዘነበን ያሬድ ጉዕሽን ኣብዚ ሕዚ እዋን በታ ጋንታ ተመልሚሎም ስልጠናን ውድራት እውን ካብ ዝጀመሩ ተጻወቲ ገሊኦም እዮም ኣብ ውድራት ዋንጫ መሰቦ ዝሓሸ ውጽኢት ንምምጻእ بأورو دما نتعباي غانتا نمصوات نويح راي كم زلوم زغلصو ازوم سغنات كاب بحزيو نعلميوم زمطن سلطنان حويسو مورالاون نواتاون دغافون كم زدليوم غليصوم زلوم ت مدراو صبوقني كمت زنورون صبو صانحي ترخيناي او صبو قلصيت حزنا نركب تسفان غب مدلواتنا زنقينا تجمرنا كن دس زلن ياو امارصوم سن سرعت نورن سركيوتم حزم مصاني ململاغير كم زنتريوم زلهم قاعد تحت 20 عام قول تم سبورتنيات مالك تحت 20 عام حريفي كم تريو زلها ترينينغ جميرنا لينا يا بكوتش استحجزات سلطانات داغورنا نتزمص ጨዋታት አድልዋቲና ተስፋና حريفي هي خافت وانا تيم كنتايلا 6 ساعات تحيزنا እና ናሰርዓና ፍርቅ ዓመት ከዓ ያው ዝፈጠረ ሓገዝ ናጢና ዝተስፋለን ብዝተኻለና ዓቕሚ ተዳሊና ነትዝመጽ ጨዋታት አሸንፍና ንምጻእ ጻዕረለና እትመረጻ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኢትዮጵያ ዘውጽኦ ረቋሓታት ዘማልእ ምንባሩ ዝሓበረ ኣሰልጣኒ ጋንታ ሽረ ምድረገነት ቢ ሳኒ ሳልሕ ንኹሉ ዘሳተፈን ፍትሓዊ ምንባሩን እውን ገሊጹሎም ሓደ ትሕቲ 20 ዕድመ በዓሉ እግር ኳስ ፌደሬሽን ናይ ኢትዮጵያ ዘውጽኦ እንትን ኣሎ ረቋሕ ኣሎ ታይ ዝብል ናይ ትምህርቲ መረዳእታ ናይ ሻምናይ ክፍሊ ፋይዳ መታወቂያና ናይ ልደት ሰርቲፊኬት ዝብል ስለዚህ ንሕና ድማ ልደት ሰርቲፊኬት መጀመርያ እቲ ናይ ሻምናይ ክፍሊ ሰርቲፊኬት ሒዞም ንኽመፁ ኢና ጌርና ድሕሪና ናይ ልደት ነሰርሕ ምስቲ ናይ ልደትን ናይ ሰርቲፊኬት ናይ ሻምናይ ምስኡ ተሓይዝና ኢና ክንሰርሖ እንደልና ብከምኡ ኩሎም እቶም ዝመከሩ ሰባት ብምልኦም ሒዞም ንኽመፁ ጌርና ኢና ካብ ሻምናይ ንታሕቲ ዘለዉ ሰርቲፊኬት ናይ ሸውዓይ ሒዞም ንኽመፁ ድማ ጌርና ኢና ካብኡ እቲ መረጫ ፍትሓዊ ነይሩ ክብል ይደሊ ምክንያቱ ትሽዓተ መረጽቲ እዩ ተሳቲፍሉ ካብዚ ተወሳኺ ተካኣቲ ስፖርትያት ኣብ ምፍራይን ኣብ ውድራት ዋንጫ መሰቦውን ዝበለጸ ውጽኢት ንምምጻእን ኣብ ዝሓሸ ምድላው ከም ዝርከቡ እዮም ኣሰልጣኒ ሳኒ ሳልሕ ገሊጹ ዘሎም ካብ ትሕቲ 20 ዓመት ብዙሕ ነገራት ክንጽበ ኢና ሓደ ካብዚ ተተኪ ንምፍራይ ኢና ንጻዕር ዘለና እዚ ክንገብር ተለና እውን ኩሉ ብሳይንሳዊ መንገዲ ዝተደረኸ ስልጠና እንዳሃብና وقعت كنغورو مينات علامه زنيه اب قدماي سمون صوتا وانጫ መሰቦም ምስ ጋንታ ሸራሮ ከተማ ማዕረ ክልተን ክልተ ዝወፀት ጋንታ ሽረ ምድረገነት ቢ ቀጻል ሰንበት ድማ ምስ ጭላ ሳፋይር ክትጻወት እዮም ናብ ዛዕባታት ፕሪሚየር ሊግ ኩዕሶይድ ኢትዮጵያ ክሰገር ከለኹ ጋንታ ኩዕሶይድ መቐለ 70 እንደርታ ኣብ ልዕሊ ኦሜድላ ስፖርት ክለብ 49 ን29 ዓወት ተመዝጊባላ እታ ጋንታ ንተኸታተል ኻላይ ግዜ ዓወት ዘመዝገበት ኮይና ብክልቲኦም ግጥማት ብልዑል ጸብለልታ ብልዕሊ መጋጥምታ ረቲዓ ወፂኣላ ሻምፒዮን ኩዕሶይድ ኢትዮጵያ ዝሓለፈ ዓመት መቐለ 70 እንደርታ በአዲስ አበባ ይካየድ ኣብ ዘሎ ቀዳማይ ዙር ግጥማት ኣብ መኽፈት መርሃ ግብሪ ኣብ ልዕሊ ድሬዳዋ ከተማ 46 ን10 ዓወት መዝጊባ ምንባራ ዝከር እዩ ኣብዚ ዓመት ን10 ግዜ ዝካየድ ዘሎ ፕሪሚየር ሊግ ኩዕሶይድ ኢትዮጵያ ቀጻሊ ዓርቢ ታህሳስ 24 ረፋድ ሰዓት 5 ድማ
ጋንታ መቀለ 70 እንደርታ ምስ ባህር ዳር ከተማ ከተራኸበያ ዜናታ ስፖርት ሰዓት በዚህ ፍጻሜ እንመክታለሁ መስጊና ብሩህ ግዛ بزاي تسفاينا قربة بعالم تهاي حقوس دما بملكتنا تنجرة زقربة زينة زعلة تزازيمه نمكتها لكم من مسكن مسكالة من دلوقتي تلفزيون تجراي تبقوا زخنا لكم